الحمد لله حمدا يوافي النعم ويكافئ المزيد. Reqema te çend e yahu? Reqema min 416. Tamam, 400. الصلاة الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين أما بعد. وهم وتنبيه. أو ده نفسه. Evet. Ama طفل بقى ama hicdaye. وهم أه؟ Ama hicdaye. أري أحجده الفصل الثامن عشر. أو لعلك تقول أو نورا. Evet evet. أو لعلك تقول إن السورة العقلية. Em natme bile. Ama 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 nozdaye ne ama hicdaye. Ama ama hicda me khundum. أه؟ Ne? Ya أمام أم يا an nozdaye. و أه. Ama tuna an nozda. Evi cildi إشارة ومن كنا ها Evi cildi bıqede diqede. ها Evi cildi bıqede kitap diqede. نادي جلدي دي يعني Meram. والله Vah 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 vah. Kerem. يجوز تصوفه Ha. نظام يك هي عقيدة شو Meli Kerem gel zona. ليش أظن هل يك هي ولا شويان بازارات تركيا ولا Bilgisayar bilgisayar. Kerem gel zona. Kerem gel. Kerem gel deren gel. Ere. بعيدة Hı. بقوة ثلاث مراتب بعيدة Ah. يكفي آه بعيدة هي العقل الهيولاني Tamam. ومتوسطة هي العقل بالملكة Ere. أو عقل خودي دايكي خوكارا بي geliştirme بك Ere. وقريبة هي العقل بالفعلي بذاتي عقل بالملكة دك فعاليتي خود düşünce دك تشكيهين دك أو أو تشيخو تينا دك براتيك Meli. وهي التي العقل قريبة هي العقل بالفعل هي التي تقتضي أن يكون للعالم أن يعقل أن يلاحظ معقوله متى شاء. Ha. Tabii. هي هي التي أب عقلك بالفعل أو عقلك ياك تقتضي أب عقل دخوازة شو دخوازة يعني وهي وقريبة أبقى قريبة يعني عقلي قريبة تقتضي أن يكون للعاقل عقل أذيتك هي أن يلاحظ معقوله Hı. متى شاء Hı. yani tiştî ku düşünce biye her an için kare ve tiştî mülahaza ve tiştî bike. Ere. Yani bine ser aklı xwe bine ser zaman çi bêje kare. Wî wî düşünce bike fotoğrafı wî şekli wî ew bike. المراد أن كل شيء يعقل شيئا Tamam. أحمد تعقل devetke düşünce devetke. Tamam. فلو جاء أحمد رهية أن يعقل بالفعل تعقلك بالفعل متى شاء شو وقتك وحزدك أن ذاته عقيلة لذلك الشيء ذات أحمد Hı. عاقل جبوي شيء ثاني راكو دبيه Yani vay demek ki ez karim deve düşünmüş bibim mikim abi taakkula xwe bi xwe jî ew düşünmüş dibe. أبي أوسع بلي وذلك Hı. لأن تعقله لذلك الشيء دببو Ha. هو حصول ذلك الشيء له أب دبتي جرى حاصل دبك يعني هو دبي Ere, ere, ere. وتعقله كدشنجاوي لكون ذاتي عقيلة لذلك الشيء لكون ذاته عاقلة لذلك الشيء. Ere. Çünkü ذاتي عقل يجيبوه الدبي Ere. هو حصول ذلك الحصول له Ha. أف حصول دبتيك وحاصل بيشيرة Ere. Eva Asî bêjere eviya ba deveyê. Tamam. Rast. Wela şekke şübhenine ana husule şeyi hasibine şey ku deve li şeyin bu Ahmed ra la yenfeku an husuli zalikel husuli lehu husula wê şeyi ku hasil bibe jê ra ji viya naqet. Yani wextê ku ew ê hasilbûna devê jê re hasil bibe ev ya kesinlikle yani berî wî ku vayê ez karim devê düşünmüş bikim ew jê re hasil bî hêja. Husule şeyi li şeyin husula devê diyelim ki ji bo Ahmed ra la yenfeku an husuli zalikel husulik ev husula ku jê re hasil biye Yani lehu. Teakkula devê teakkula devê piştî teakkula wî ji zatê wî re ku vayê zatê wî kare teakkul bike hêja jê re çi diba? Ev jê çêbû ku jê re hasil bû ev jê hasil bû jê naç. Tamam. La yenfeku an husuli zalikel husuli lehu. Husula wê husulê jê re jê naqet. Naqete îza i'tebere mu'tebirun. Wextê Wexta ku yek yani diqqat bike ya kabul bike yani durum hava ye. Jê naqet yani mesele ev. Ha. Vel fadilu şarihu. Yani ez olan yani potansiyela tefekkürê ha potansiyela wî istidada wî kabiliyeta wî ji bûna tefekkürê re heta jê re çê nebe ji zatê wî re ew nikare xeyrê xwe tefekkür bike. Ha. Piştî ku jê re ew ya çêbû ew çêbû jê naqet. Jê naqet tabii tabii. Dibe melekekî jê re. Ew kabiliyetekî ye Xuda dayekî ye. والفاضل الشارح استدرك قول الشيخ قول أبو علي سيناء قلت إنه يعقل بالقوة القريبة من الفعل لأنك تعلم أن كل شيء يعقل شيئا فإنه يعقل بالقوة القريبة بجيه. أذي قلتنا قول الشيخ قلت إنه يعقل بالقوة القريبة من الفعل أذيا استدراكي في أوي كريه يعني وكي كبير احتراس يوالي كريه. Oldu. أو شوا بأن العقول المفارقة ليس فيها شيء بالقوة. عقول المفارقة دوان عقول المفارقة دا شيء بالقوة على ما سيأتي چمكي أوانا نأي بالقوة. أو جير قتل. أوانا أي بالفعل وا ضرباس بيه چیه يعني. على ما سيأتي. فهي إنما يعقل بالفعل. إنما تعقل بالفعل. إنما يعقل بالفعل. فهي كما إنما لا بالقوة بالفعل تبقى هي ضرباس بيه. قال فاضل قلت فاضل شارع قلت وكان من الواجب يجبك النبي أفن بشك أبي أبو بالفعل وأوي أني تكر بالقوة يجاوز قابل جبك بالفعل قالت شبع عباري شبنا وكان من الواجب أن يقول فإنه يمكن أن يعقله بالإمكان العام. فإنه قام كل شيء يعقل شيئا أو هي قال من الواجب أن يقول فإنه يمكن أن يعقله تعقله شيء بك بالإمكان العام. إمكان عام أو غلام يعني هم إمكان خويا هم إمكان غير خويا هم تعقل خويا هم تعقل غير خويا إمكان عام أبا. صبر ذكي. ماله. تشعل جبرا خونديه. نعم. مش قطرة. إمكان عام أبا إمكان خاص هي إمكان عام. إمكان عام خاص أبا نهبوناوي نتنبوناوي ضروريين. وكي إنسان هبوناوي ضرورية. نعم. هبوناوي ضروري بيا قال نمرانا. تنبوناوي ضرورية. نعم. تنبوناوي ضروري بيا قال شيء نبيا. أبي إمكان خاصة إمكان عام. أبا سلب ضرورة اشترفك راتكي الطرف تدخل. Yani her du wek hev in. Hebûn û tunebûn wek hev in. Eva xas weka hev e. Ha. A am tu daruretê ji yekê radikî li ê dixî. Tu ya ji hebûnê radikî tu li tunebûnê dixî, ji tunebûnê radikî li hebûnê dixî. Mesela örnekî bêjim. Şerîkê barî tune. Tamam. Tunebûna wî zerûrî ye. Tune. Tunebûna wî zerûrî ye. Te aniye çi kiriye? Zaruretê ji terefê vücudê tera kiriye. Navê vücuda illa gere hebe. Zana bêjî. Tu dibê edema wî illa gere edema wî hebe. Selba te daruretê rakiriye ji terefê vücudê te li edemê xistiye. Ev ya şerîkê barî. A barî teala te selba daruretê ji edemê rakiriye te li vücudê xistiye. Tu bibî nebî edema wî te daruretê jê rakiriye. İlla gere tune be nîne. Te daruretê kê xistiye te li vücudê xistiye illa gere hebe. İlla gere hebe. Ku tune be yani mexluqê bê xaliq tune. A işte dibê feyne yumkinu en yaqilehu bil imkan el ammi çima yekune mutenawilen leha ji bo ku bibe mutenawilê uqulê mufariqeyê ku bilfi'lin tam ve li nüfusil insaniyeti û ca evê xasiş. Bana te bikevine. Her du jî têkevine bî. Ê amme jî têkevine berî. Dengê min tê te ew uqulê mufariqe û nüfusê insaniye ew jî têkevine berî. Ev ya tabii ki kelamê Fadilê şarih. Ya tabii Tusi ew ê xeber de. Aqulu Abu Tusi viya dibêje. Ev ana tişek me got Abu Tusi bêje. الإمكان العام يقع على الإمكانات البعيدة حتى على دائم العدم من غير ضرورة. يعني إمكان عام شامل لسر إمكانات بعيدة كو حتى دائم العدم. Ya tebî tişkî dilim de dixwazim çê be û çê nabe. Û belkî qet çê nebe jî. A şamlê ser vê daîm el edemê tê yek. Ya daîma wî jî ku daîm el edem e min xêr û daruret. Ku bibe bi daruret be wî gavê dibe şerîkul barî. Yani ev ya tiştê ku me got jê daha geniştir ele aldî. Me got ki em daruretê ji edemê radikin li vücudê dixin ji vücudê radikin li edemê dixin. İca ev ya daruretê wê nexistiye. Mesela tiştekî ku imkanê he dibe ku hebe ama daim tune. A ev ya kete berê. Yek min ghayrî daruretin. Felidhalike ji bo ku ev ya tê de ye lem yu'abber bihi şey'un anil maqsudi fi hadha al-mawdu'. Di vê mewdu de tabîra bi viya nedaye. Tabîra pê nedaye. Yani imkana am bi vê imkana amê tabîr nedaye. وعبر بالقوة القريبة التي مر ذكرها. نقول أن كل شيء يعقل شيئا فإنه يعقل نقول بالإمكان العامي أو إمكان عام يقع على دائم العدم من غير ضرورة. وصار نقول فإنه يعقل بالقوة القريبة التي مر ذكرها. تعبيره بقوة القريبة ذكره دربص. إذا هي غاية والمراد أن تعقل الشيء يشتمل على تعقل صدور ذلك التعقل بالقوة القريبة. نعم من المتعقل بالقوة القريبة. أن تعقل الشيء تعقل يشتمل على تعقل صدور ذلك التعقل. تعقل شيء شامل سر صدور وتعقل صادر بالقوة القريبة. تعقل شامل تعلق تعقل بقوة قريبة. سيدة عامل وصلنا. يشتمل على تعقل صدور ذلك التعقل من المتعقل بالقوة القريبة. Bir dakika. والمراد تعقل الشيء أن تعقل الشيء يشتمل على تعقل صدور ذلك التعقل. ما وراء؟ أن مراد تعقل الشيء يشتمل على صدور ذلك التعقل. نعم، على تعقل صدور ذلك التعقل. على تعقل صدور ذلك تعقل من المتعقل بالقوة القريبة. عبارة كيما بدقة. عبارة كيما بشك. ثانية بدقة. صدور ذلك تعقل من المتعقل. إيه. تمام. أن تعقل الشيء يشتمل على تعقل صدور ذلك التعقل. تعقل الشيء شامل تعقل صدور وتعقل من المتعقل بالقوة القريبة. إيه متعقل يعني قبول تعقل ديك بقوة قريب تعقل ديك جوي دات كذا. نائب الفعلية. المشتمل على القوة نورا. فالمشتمل على القوة هو فالمشتمل على القوة هو فالمشتمل على القوة شامل القوة قريبة هو التعقل. Düşünceye lel müteakkil ne ek düşünce be. Ek şamil ister kuvvete karibeti taakkule yani düşünce. Düşünce kuvvete karibe yani ama kare vadine utişti derse. مشتمل على القوة القريبة فالشيكة فالمشتمل على القوة القريبة هو التعقل لا المتعقل. Ne ek düşüncedeki ev nine düşünce ne düşün ek düşüncedeki. وكون المتعقل بحيث يجب أن يكون له بالفعل ما يكون لغيره بالقوة. عبارة راسه. وكون المتعقل بحيث تقوكي المشتمل على القوة أبيكم شرع قوة قريبة هو التعقل لا التعقل. وكون المتعقل بحيث يجب أن يكون له بالفعل ما يكون لغيره بالفعل بالقوة. متعقل أو تشتكي وصاية واجب متعقل تشتكي جويرة بالفعل هي يجب أن يكون له بالفعل ما يكون لغيره بالقوة. يعني التعقل بالقوة جم تعقل بالفعل. تمام. عيني. كيفو يا ابو؟ فالمشتمل على القوة هو التعقل لا المتعقل. وكون المتعقل بحيث يجب أن يكون له بالفعل جرى بالفعل هي ما يكون لغيره بالقوة. اشتكوش غيره بقوة جرى بالفعل لسبب يرجع إلى ذاته چونكي سبب كنت قرب ذاتي لا ينافي ذلك. نمنافية كجرى بالفعل هي يعني جرى نمنافية چونكي أو آيرية تعقل آيرية. نعم. متعقل إيكو تعقل ديك تعقلات شكل تعقل هو تشتي إيه أو يا إيه بالفعل إيه تعقل هي قوة تعقل بك وهي أو هي بكبه براتيكي جو براتيكي بيعرف فعلي إيه متعقلي بالفعل. مثلا وقال الفاضل الشارح إنه بديهي. ها ما ها. وكون المتعقل بحيث يجب أن يكون له بالفعل ما يكون لغيره بالقوة لسبب يرجع إلى ذاته لا ينافي ذلك. أبي أنا من نافية كو المشتمل على القوة والتعقل لا المتعقل. فأنا شو كدري وقال الفاضل الشارح ناطي ودري إنه بديهي. أنا بناء ومات نفرا يجب أن يكون بالفعل ما يكون لغيره بالقوة لسبب يرجع إلى ذاته لا ينافي ذلك. لسببكم راجع بذاته أو يجي لا ينافي ذلك. نمنا فيكم مشتمل على القوة والتعقل للمتعقل. تمام. فهذه صورة القياسية قوية. قال الفاضل الشارع إنه بديهي كفيها صورة بأشخه. وأما كبرى القياس. تمام. الصورة قياس يقول إذا كبرى القياس يجدر قام جدو فهم بكن. بلى. وأما كبرى القياس. كبرى القياس يجدر فيدل عليه الدلالة يصير كبرى القياس قوله. قلت المصنف وذلك عقل منه لذاته. وذلك عقل منه لذاته. منه. هو إنك تعلم أن كل شيء يعقل شيء فإنه يعقل بالقوة القريبة من الفعل أنه يعقله. وذلك أنه يعقله يشمل أنه يعقله أن كل شيء يعقل شيئا فإنه يعقل بالقوة من الفعل بالقوة القريبة من الفعل أنه يعقله. وذلك أبيا دزانه که دشنجاوی دکه عقل منو لذاته دشنجاوی ذاتی وره يعني دشنجا و او دزانه يعني كنفساوي زانه. أريلي؟ نفساوي زانه. يعني عقلك يجوي جزاتي ویرا يعني تعقلك یه düşüncek یه yani potansiyelek ye ku vay ez xwe fehm dikim ku ez insanekî xwe هي düşünce dikim xeyrê xwe. جهلا بسيطة جهلا مركبة. جهلا بسيطة لكن مرة نزانة مرة نزانة. جهلا مركبة نزانة نزانة كو نزانش. Ez olam yani ev ya ev were ser vê meselê asıl ev e ku Xuda kainatê difikire eceba Xuda xwe jî difikire nafikire. Yani تعقل Xuda ji wî re bi xwe jî heye tune ye. Ev ana behsa wî Em ana wê de neçin paşê kat bê çi em gorî wî hev. Ev were asıl müsaade ki em tiştek em tera zorlamış ne benim nerede vederi. Bele bele. إنه بديهي فهذه ثقة القياس وقال الفاضل الشارع إنه بديهي. وأما كبر القياس فيدل عليها قوله وذلك عقل منه لذاته يعني أن تعقله لكون ذاته عاقلة لذلك الشيء تعقل منه لذاته بوجهه. يعني تعقله لكون ذاته عاقلة لذلك الشيء. Düşünce vaya ku ez dizanim ku ez vî tiştî dizanim. Ne var e? Yani enne ev deve heye a ev zanîna min a ku ez zanim ev deve heye ev ya alametê أن تعقله لكون ذاته عاقلة لذلك الشيء تعقل منه لذاته بوجهه. بوجه ده تعقلات düşünce nefsa xuye. Yani insanekî haya wî haya wî ji xeyrî wî hebe ev ya alametek ku haya wî ji wî bi xwe jî heye. Ku haya me ji meriv tune be ne mimkun haya me ji xeyra hebe. Wisa ye ya neticeye haya meriv ji xeyrê meriv çêbû di binê viya da dimnen tê fehmê ku haya te ji te heye. Ta tecviye ve demek ki haya te ji te heye ku tu pê dizanî. O mesele. Demek ki فإن العلم بالتصديق علم بتصور الموضوع. فإن العلم بالتصديق علم بتصور الموضوع. بعض تصورات وتصديقاتك يعني تشكي تصور بكي وتباجي تصديقه ويبكي أبي علامتك وتبري تصور كريه ويقوني. Ku tu heta tesewwur nekî çawa tesdîq dikî? Ez xulam. Ez xulamê te. Kubrayê qiyasê go müsaade bû. Kubrayê qiyasê go te suxra go kubrayê qiyasê jî go ê ji suxra û kubrayê çi derdikeve? Tesdîq derdikeve yanî netîce derdikeve. Ez xulam. Tesewurat û tesdîqat. Tesewurat deqekî. Tesewurat û tesdîqat. Ne wisa? Tesdîqat. Minê ev ku tu xeyrê xwe dişirmîş bibî ev ya tesewurat e. Tesewur e. Ha tesdîqat jî ku vayê ku vayê ez xwe dişirmîş dibim yani tu bi xwe xwe dişirmîş dibî. Tesdîqat jî ew e ku va ez dizanim ku ez dişunce dibim. Ya eynî wisa ye ha. Qebûlkirina ku ez dişunce dibim. Ev ya jî tedbet tesdîq. Şimdi Tesewurat derken yanî suxrayê. Suxrayê. Tabî mewduê suxrayê û mehmûlê kubrayê jî netîce ye. Mewduê suxrayê şimdî di cumlê de esasê mehetê faydê xeber e. Mewduê suxra tamam ku çi ye efendim mewduê teallüme kulle şeyin yaqîlû şeyen ev ya ye. Ev ya mewduê sura ye. Esas ê ku ew ê li serê kubratî jê çêdibe tam e. Ev e ku kewna wî kewna zatî aqîleten lîdalîke şey. Ev ya kubra ye. Yani ev ya netîce ye. Ya jî yani dibe çi dibe ew dibe netice. Yani dibe kullu şeyin yaqilu şeyen tamam mı? Kullu şeyin yaqilu şeyen fehuve ew tiştê ku ya'lemu şeyene ya'lemu şeyene ew yani ka ya'lemu zatehu yeş. Yani tabi tabi yani ew ka zatê wî ji xwe di binî de tê fehmê dimnen jê tê fehmê. Tabi. Kullu şeyin ya'lemu şey'en ev yani ka ya'lemu zatehu. A neticet be. Tamam. Evet. Ev ya Türkiye'nin evdu dibe netice. Oldu. فإن العلم بالتصديق علم بالتصور الموضوعي إذا لست أقول هو علم بتصور الموضوعي. Belê ez olam. Mesela carna yek tişkî ji meriv re dibê a ka ca filan tiştê düşünmüş ve meriv dibê wala ji quweta min dere ew. Ya ez karim wî tiştî hîn bikim. Ev ya elametê çi ye ku haya te ji te heye. Yani tu karî ya wî tiştî hîn bikî ya tu karî wî tiştî hîn nekî. Yani ew potansiyel, ew îstîdad, ew qabiliyet ku bi te re heye haya te ji te heye. A? Oldu ya binere. Ya velestu aqulu apo Ali Tusi dibêje bi ez nabêjim ku huwa ilmin bi tasawwur mewdu'i faqat. Tedî got fe innel ilme bi tasdiqi ilmin bi tasawwur mewdu'i. İlma bi tasdiqi ilma bi tasawwura mewdu'i mewdu çi bû? Enne kulle şeyin yaqilu şeyene. Tamam. Ez wisa nabêjim. Lê ez çi dibêjim? Bel dibêjim ki ve ilmin bi tasawwuril mahmuli. Bel huve ilmin bi tasawwuril mahmuli. هو هي نفسها. يعني بل هو علما بتصور المحمول. فإن العلم بالتصديق هو علم بالتصديق علم بالتصور الموضوعي الفنابجم أدين بل هو علم بالتصور المحمولي. ها هم ده هو علم وعلم بارتباطهما جي. وعلم وهو هو وهو وهو بل هو بل هو بل هو علم بل هو علم بتصور المحمول وعلم بارتباط ما بارتباط محموله وموضوع بهذا. بله. Yani sadece naskirina ew kê tenê nîne. Got ki ew ya binê pêşî got fe innel ilme bi tasdîqî ilmin bi tasawwuril mewdûî. İlma bi tasdîqê ku te tasdîqê yanî te netîceyên kir wê gavê tasawwura mewdûî jî dême te nas kir. İca bê ez wisa nabêjim. Ez ê belkî هو علم بتصور الموضوعي لست أقول وسا نابێژم علم بتصور الموضوعي tenê ye. Belkî ez bêjim علم بتصور المحمولي تصور موضوعي ne تصور خبري ye. وعلم بارتباط ما ارتباط محمول وخبري بهذا هي يعني كم مبتلا وخبري هبدونه دفيات بالنتيجة. نعم. يعني كتشي وقافد بتشي أبو إنك تعلم أن كل شيء يعقل شيئا فإنه يعقل بالقوة أنه يعقله أن كل شيء يعقل شيئا فإنه يعقله. تمام. وكل شيء يعقل نفسه. تمام. أو يا كل شيء يعقل نفسه فهو يعقل غيره. وحل كل شيء يعقل شيئا فإنه يعقل نفسه. راست. مثلا. يعني قضية شركة. وسورة القياس وهو هكذا واد بيجشكو. أما النتيجة نتيجة فقوله فكل ما يعقل شيئا ضاوية فكل عبارة بين نفسها. عبارة متنية رضا دديها. فكل ما يعقل شيئا فله أن يعقل ذاته. وكل ما يعقل فمن شيء ما أن فعبارة متري تبدي بري داخوشه فكل ما يعقل شيئا فله أن يعقل ذاته. فله أن يعقل ذاته. إذا بنتيجة قوله فكل ما يعقل شيئا فله أن يعقل ذاته. يعني كنتيجة. يعني نتيجة ناس. نتيجة بني سبب كشفيش مشترك. فكل ما يعقل شيئا بأن كل شيء يعقل شيء. هذا أبو موضوع. تمام. فإنه يعقل بالقوة القريبة من الفعل أنه يعقله أبي أبو محمول. تمام. هي صوراي. ولا كبراي. فاهمة ولا كبراي. كبراي جابه. يعني شكل كبراي فهذا صورة وأما الكبرى وذلك عقل منه لذاته يعني أن يعني تعقله لكون ذاته عاقلة لذلك الشيء تعقل منه لذاته. إذا تقول تعقل منه لذاته إنك تعلم أن كل شيء يعقل شيئا فإنه يعقل ذاته. فإنه يعقل ذاته بلى. إنه يعقل ذاته لو أن يعقل متى شيء كون ذاته عاقلا لذلك الشيء. نتيجة. وسورة كل شيء يعقل شيئا فلو أن يعقل متى شاء يعقل كون ذاته يعقل كون ذاته عاقلا لذلك جويت يعقل كون ذاته عاقلا لذلك. وكل ما له أن يعقل كون ذاته عاقلا لشيء يعني كل ما له أن يعقل كون ذاته عاقلا لشيء فله أن يعقل ذاته. هذه يجي كبرى. وكل ما له أن يعقل كون ذاته عاقلا لشيء فله أن يعقل ذاته. هذه يجي كبرى. Şimdi محمول صغرى كل شيء يعقل شيئا. محمول الصغرى يعني موضوع الصغرى. ومحمول الكبرى فله أن يعقل ذاته. نتيجة ما فكل شيء يعقل شيئا كل شيء كربة شنجبة فله أن يعقل ذاته. بله سيدة بس بس أصابكم الله خير كثيرا. وإيانا وإياكم.